رات جا نظارا سهڻي سنڌ جا. هاء هاء ماشاءالله ماشاءالله مون کي ته ائين پيو لڳي آئون ٻاهرين ملڪ ۾ آهيان ڄڻ. بابا ٻاهريون ملڪ کان به پنهنجي سنڌ ڀلي آ رڳو هي سياستدان ٿورو سچائي سان خرچ ڪن نه آء هاء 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 سنڌ جي ته ڳالهه ئي ٻي آ. ڳالهه ئي ٻي آهي بروبر بروبر. پر هڪڙي ڳالهه مون کي ٻڌاء ها. توکي گهمائڻ لاء ڪري آئون اتي ٿر اچي پهتو آهيان. مون پنهنجي گهر جا ٽپڙ وڪڻي ڇڏيا، توکي موبائل وٺي ڏنم، توکي ايل سي ڊي وٺي ڏنم گهر جي لاء، تو چيو فريج مون وٽ ڪونهي خراب ٿي ويو اهو توکي وٺي ڏنم، ابا جي مينهن وڪڻي هتي توکي گهمائڻ وٺي آيو آهيان. ته پوء ڇا ٿيو؟ ڇا روئڻو ڇا جو روئين ويٺو؟ پر هاڻي تون شادي ڪڏهن ڪندينء؟ رڳو گهمائي گهمائي منهنجي ڀينگ ڪري ڇڏيندينء. ٻه ٽي شهر اڃا گهمائي وٺ، پوء پڪو توسان شادي ڪندم. اڙي! ماما ماما ماما. اڙي تون سلو آهين نه؟ ها ماما. اڙي ته پوء هتي ڇا پيو ڪرين ميڊم سان؟ اڙي چريا تون هيء ميڊم ڪٿان آندي؟ ماما هيء اها ئي آهي جيڪا فون تي مون سان سيٽ ٿي هئي. اڙي سيٽ جا ٻچا توکي گهڻا دفعا چيم ته اهڙا ڪم نه ڪندو ڪر هتي ڇا بيٺو ڪرين؟ ماما جيڪا گهمائڻ وٺي آيو آهيان چي مون کي بابا او ٿر گهمڻو آ پوء آئون وٺي آيو هيس مٺي منهنجي مٺيء کي مٺي وٺي آيو آهيان. اڙي پوء جيڪي گهر ۾ ٻچا ٻار ويٺا آهن اهي وري ڪيڏانهن ويندا ٻڌاء؟ خبر نه پوي ته منهنجي بابايون اڳ ۾ آهن. ها ته پوء آئون ٽي زالون پهرين آهن. ڇا؟ هي اڳ ۾ شادي شده آهي؟ مون کي ته چوندو هو آئون ڪنوارو آهيان، وڏو بزنس مين آهيان، وڏو ڪروڙ پتي آهيان. ڪروڙ پتي سو به هي؟ اڙي هي ته ڌوڙ پتي به ڪونهي نڀاڳو. ماما تنهنجي وڏي مهرباني تو منهنجي اکيون کولي ڇڏيون. انهي کي ته ڪٽينس، هن ڍٻ تان هيٺ ڪيرائينس، مارينس ماما مارينس. اڙي نڀاڳا هن کي ڏس ڪيڏي معصوم ۽ ڳوڀ خدا جي آهي. اڙي ان جي زندگي تون برباد پيو ڪرين ها؟ آئون هاڻي هاڻي توکي اهڙي جتن سان جهنجهوڻو بنائي ڇڏندس. ڪونه ڇڏيندوس هتان هيٺ کڏ ۾ ڪيرائيندوس. اڙي ماما تون منهنجو ماما آهين دشمن آهين ڇڏ ته ڪا نازڪ نفيس نماڻي نوري مون سان پيار ڪري. ماريانس نه اڙي ڪونه ڇڏيندوس ڪونه ڇڏيندوس ڪونه ڇڏيندوس. گهوڙا ڙي. سلو سلو ڇا ٿيو جو اچانڪ سان ائين ڌو وڃي ڪئي پٽ تي. اڙي ماما ڇڏ گهڙي. نه نه ڇڏ وري کڻي ڪيئن ٻڌاء ته ڇا ٿيو. ماما آئون ته ستو پيو هوس ستي ستي مون خواب ۾ ڏٺو. ها اهڙو خوبصورت خواب ۾ ڏٺو. پوء؟ پوء ڇڏ کڻي. اڙي وري خواب خوبصورت ٻڌائي پوء وري چئي ٿو ڇڏ کڻي. نه هاڻ ته مون کي ٻڌاء ٻڌاء. بابا خواب ۾ آئون ٿر جي حسين وادي اها گڊي ڀٽ ڪونهي اتي رات جي منظر ۾ هڪ خوبصورت دوشيزه ۽ ايڏي پياري هئي ان سان مون خواب جا خواب ۾ اقرار پئي ڪيا. ۽ پوء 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 ڇا ٿيو؟ پوء ڇڏ کڻي. ڇڏ کڻي نه ڇڏ کڻي نه مون کي ٻڌاء ٻڌاء ڇا ٿيو؟ ماما ها. ٻڌايان؟ ها. نه ڇڏ گهڙي. اڙي نه ٺونشاڙا ڇڏندوسين. اهڙو خواب به ڏسين ايڏو خوبصورت ۽ سو به روشني اها ٻڌاء. ماما پوء اتي گڍي ڀٽ تي آئون بيٺو هوس. هڪڙي خوبصورت حسينا مون سان محبت جا اقرار پئي ڪيا، شاديء جا واعدا پئي ڪيا، محبت جون ڳالهيون پئي ڪيون پر ماما ڇڏ کڻي. ڇڏ کڻي وري ڪيئن؟ اهڙيون سٺيون سٺيون ڳالهيون پيو ٻڌائي مون کي به خبر پئي ٻڌاء ٻڌاء. اڙي ماما اتي به تو اچي وچ ۾ ٽنگ اڙائي. ان دوشيزه کي، ان خوبصورت حسين پريء کي تو چيو ته تون ڪنهن سان پئي شادي ڪرين؟ هي سلو ته اڳ ۾ ٽي ٽي شاديون ڪري ويٺو آهي. اڙي آئون هڪڙي شادي لاء پريشان آهيان، تون ٽي ٽي شاديون ڪري ويٺو آهين مون کي يار. ته پوء مون صحيح ته چيو. ڇو؟ ڇو وري ڇو؟ رڳو خواب ڏسي مرندي. اڙي ماما انهيء ڪري ته چوان ته ڇڏ ڇڏي.